ይላል። ይኸው ስሙ እንግዲህ አሎ፣ አይዎ፣ ሰላም አለይኩም። ትንሽ እህቴ ደህና ነሽ? አልሐምዱሊላህ። ልጆች እየሞት ነው። ይሄ ልጁ ደግሞ ዳና ዳን የሚባለው ዝም ብሎ ውሸት ነው። የመጣም የለ ምንም ያለ ነገር ምንም ነገር የለም። ኦኬ፣ ከየት ከኤምባሲ ማለት ነው? መጡ፣ ሄዱ፣ ወጡ ምናምን የሚባለው ውሸት ነው። እሺ፣ እኛ ጋር ለራሱ ትላንትና ሞቶባቸው ይኸው ታቅፈው ቁጭ ብለዋል። ይኸው ስልክ ደግሞ ከሻፍ ነው ያለው፣ ማየትም አንችልም። ሬሳ በዚህ ሰዓት እስር ቤት ውስጥ ሬሳ ታቅፎ ያሉ ሰዎች አሉ፣ እዚህ አሉ። አዎ፣ ተይዘው ያኔ ልጆቻቸው ሞቶባቸው ቁጭ ብለዋል፣ እያለቀሱ ነው ያሉት። እዛው ሬሳው ከነሱ ጋር ነው ልጁ። አሁን እዚህ ደውለው አምባሲ እንድር ብሏል፣ እንደዚህ ብሏል። ውሸት ነው፣ ምንም ነገር የመጣም የለም ያየም የለም። እሺ፣ አንድ እንደውም ትልቅ ሰው ደግሞ ታሞ እንዲሁ አሁን አፋፍ ላይ ነው ያለው፣ ሞት አፋፍ ላይ ማለት ነው፣ ሊሞት ማለት ነው። ህፃኖቹ ደግሞ ሁለቱ አሁን ሞቶ ታቅፈን ተቀምጠናል። እኔ አሁን ወደ ሽንት ቤት ቦታ ሆኔ ነው ማናገር መቼም ለቅሶ በለቅሶ ነው ማለት ነው። እና መጡ የሚባለው ምን የሚባለው ውሸት ነው። ሞት ተብሎ አሁን ዳኔ ብሏል ምን ብሏል ምን ብሏል የሚባለው ውሸት ነው። ውሸት ምንም ነገር የለም። እኛ ጋር የመጣን ሰውም የለም ያየንም ሰው የለም። የስንት ዓመት ህፃን ነው የሞተው እናንተ ጋር? የኛ አንዱ የአስራ አንድ ወር ልጅ ነው ገና፣ አንዱ ገና የአመት ከምናምን ነው። እና ምንም ነገር የለም። ኤምባሲ መጥቶ ነበር ሄዶ ነበር መጥቷልም። ምን ጭራሽ ውሸት ነው። ውሸቶች ናቸው ሲጀመር። ሪያድ ምንም እየተሰራ አይደለም ሲጀመር። መጥተው እንኳን እንዴት እኮ ናቸው ለህፃኖቹ እንደዚህ የለም። የሀማም ውሃ ጠጡ ነው ያለ ነው እየጠጣን ያለ ነው የሞቀ ውሃ። በዛ ሙከይፍ የለም በርም አይከፈትምም። ሙከይፍ ዝም ብሎ ሙከይፍ አለ ይባላል። ዝም ብሎ ውሸት ነው ውሸት። እሺ፣ ለምን ዋቻሉ? አንዷ ጓደኛዬ ለአጋጣሚ መጣሪያ ሰርቶላት ደውላ ነበር እና እንደዚህ እንደዚህ ብለዋል አምባሲ መጥተው ነበር እየተባለ ነው። የት ነው የገቡት? የገቡትን ያሳዩና አውጥተው ለምን ሚዲያ ላይ አወጡትም? ለምን ቀጥታ ትክክለኛ አምባሲ የሚሰሩ ከሆነ ለምንድን ነው ብቅ የማያደርጉት? ለምን ይዋሻል? ሬሳ እዚህ ይዘን የተቀመጥ ነው እያለን እዛ ውጪ ሬሳው ከእናንተ ክፍል አልወጣም እንዴ? ሬሳው ማንም ያወጣ የለም። ለምን ሬሳ ታቅፋችሁ ቁጭ ብላችኋል እናንተ በዚህ ሰዓት? ሬሳ ታቅፈን ተቀምጠን እዚያ እንደዚህ ነው እንደዚያ እንደዚህ። ለምን የውጭ ሰው ለምንድን? ቆይ ስክሮል እንዳታረጉ። ሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ዛሬ ላይ አይደለም ህፃን ልጅ ትላልቅ ሰዎች የሚባሉት እንኳን መቋቋም የማይችሉ በላብ የሚያስጠምቅ ሙቀት ውስጥ ህፃን ልጅ መታሰር ማለት ትልቅ ነገር ነው። ህፃን ልጆች መታሰር፣ ሌሎችም ገና አራስ የአንድ የሁለት ዓመት ምትተን አራሶቹን ብንቆጠር ሺህ በሆኑ ነበር። ዛሬ ላይ በሳውዲ አረቢያ ላይ እየተካሄደ ያለው ነገር እንደዚህ ነው። ህፃናቶች የሚበሉት አጥቶ የሚጠጡት አጥቶ እስከ መሞት እየደረሱ ነው። በቀን እስከ ሁለት ሶስት አራትም ጭምር ይሞታሉ ህፃናት። ትላልቁ እንኳን መቋቋም የማይችለውን ሙቀት እንዴት ህፃን ልጅ ይቋቋማል ብለን እናስባለን። ጣታችን ወደ መንግስት የምንሰድ እንዲሁም ደግሞ የራሳችን መንግስት ይመስል በሳውዲ አረቢያ መንግስት ላይ በአረብኛ ለዛውም አፋችን የምንከፍት ሰዎችም ጥንቃቄ ልናደርግ ይገባል። ምክንያቱም ዙሪያ ጠምጥሙ ለኛው በራሳችን ላይ ጠንቅ ይሆናል። ዛሬ ላይ የምንናገራት ነገ ላይ ብዙ ዋጋ ልታስከፍለን ትችላለች። ወዳጆች፣ ዛሬ ላይ ማድረግ የምንችለው ከሀገር ቤት ያሉት ሰላማዊ ሰልፍ እንዲወጡና እዛ ኤምባሲ ላይ የተቀጠሩ አፈቀላጤ ሆዳሞች ከቦታቸው ተነስቶ በቦታቸው ላይ በሀቅ ለሀቅ የሚሰራ ሰው እንዲቀመጥ ማድረግ ነው። ዛሬም ነገም ቢሆን አላህ ፈረጁን ለእኛ ቀርብ ያደርገዋል። እነዚህን እንደዚህ ለሚያሰቃዩት እንደዚህ ለሚያደርጉት ባለጊዜዎቹም አላህ ፍርዱን ይሰጣል። ትናንትና ያነበሩበትን ቢያስታውሱ ኑሮ ዛሬ ላይ ይህንን ባላደረጉ ነበር። ትናንት እነሱ ያልሰለጠኑ በመሆናቸው እንኳን ለቅኝ ግዛት የሚፈልጋቸው ሰው እንዳልነበረ Those innocent children in Saudi Arabia, in Riyadh, they are dying in prison because of the hunger and the heat and the thirstness. Please, they need our voice. They don't need anything. They need to be fed in and go back home. They are dying in a prison in Saudi Arabia. Please, people of Saudi Arabia,
the government of Saudi Arabia, please, if you have no idea or you have no clue about what's going on in the prison, please watch, look after them. They need our voice. The innocent children, they are dying. We are asking in the name of Allah subhanahu wa ta'ala, the most merciful, the most precious. Those innocent children and mother suffering in the prison of Riyadh, please, they need our voice. Be voice for those innocent children and mother. ሰሞኑን ሳውዲ አረቢያ የሚገኙ ወገኖቻችን ላይ የማይሆኑ ነገሮች እየተደረጉ ይገኛሉ። ኢትዮጵያዊ ስለሆኑ ብቻ የታሰሩ፣ የተገረፉ፣ የተራቡ፣ የተጠሙ በጣም አሰቃቂ ሁኔታ ውስጥ ይገኛሉ። እኔም እንደ አንድ ኢትዮጵያዊ ይሄንን አረመናዊ ተግባር እቃወማለሁ። እስከመቼ ነው ዝም የምለው? የሀገሬ ልጆች ላይ እኮ ነው ይሄው ላግፍ እየተፈጸመ ያለው። እስከመቼ ነው መንግስትስ ዝም የሚለው? ሀገሬ ላይ ብትታሰር፣ ብትጨቆን፣ ግፍ ቢሰራብህ እንኳን ወገን ዘመድ ይደርስላል። ለነሱ ማን ነው የሚደርስላቸው? ዝምተው ይበቃናል። የኔ 100 ምናምን ሺ ፎለር ለወገኖቼ ድምጽ መሆን እንኳን ካቃተኝ ባጠፋው ነው የሚሻለኝ። ምንም አልጠቀመኝ። ሁላችሁም የተቻላችሁን ሁሉ ጩሁ፣ ዝም አትበሉ። ይሄንን ቪዲዮ ሼር አድርጉ፣ ዱዊት አድርጉ፣ ለሚመለከተው አካል ሁሉ እንዲደርስ አድርጉ። ዝምተው ይበቃል። ባለቤቱን ካልናቁ አጥሩን አይነቀንቁ ነውና የሚባለው የኢትዮጵያ መንግስት እርምጃ እንዲወስድ አሳስባለሁ። እስከመቼ ነው ዝም የምንለው? የሳውዲ ኤምባሲ ሳውዲ ላይ ያለው በወገኖች ሞት ቁማር የበላኸው በዘርና ብሔር የተተበተብከው ዛሬ ነግራለሁ አድምጠይ ከልብህ ህፃን ያለቀ ጭካኔ ይቅርብህ ወይ ውረድ ወይ ፍረድ ወኔ ይደርብህ የላይኛው ጌታ ፈጥኖ ሳይፈርድብህ ስራህን አየነው ማስመሰል ይቅርብህ ቀደዳና ውሸት መቼም አያልቅብህ ሌላ ምን ላለው የሪያድ ኤምባሲ እሱ ይፍረድብህ ሁሉም በየቤቱ ክፋት እየገዛ ዘንድሮ ሳጀብ ነው በደላችን በዛ የሪያድ ኤምባሲ ቤቱ ተጎልቶ ወገን ለምን ይሞት በርሃብ ተጎድቶ የሚያቀብል ጠፋ የሚረዳ ሞልቶ አቤት አንቺ ምድር ሀዘንሽ በረታ ከሀገር እስከ ውጪ ልቅሶና ጋጋታ ሰውልቶ ሰዋጣን አቅማችን ተረታ አው በድለናል። አሰላሙ አለይኩም። تقريبا قبل ساعتين نزلت فيديو واتكلم فيه على المعاناة اللي بتصير في السجن وعلى الطفل اللي توفى الله يرحمه. فما كنت قادر امسك نفسي فبكيت. بكيت. اغلبكم جيتوا كتبتوا في الكومنت احسن وتستاهلوا، ليش رئيسكم ما يشيلكم بدال ما تسوي السد؟ كلام كثير من نوع ما الكومنت كلها كان الشماتة. عارفين مين فيكم اللي بكتب هذا الشيء؟ منعرف. انا دعفت قدام الاطفال، قدام الاطفال اللي عم يموتوا، قدام الاطفال اللي عم يجوعوا، قدام الامهات يلي مو قادر ينشف دمعهم. بكيت قدامهم وضعفت قدامهم وضعفت قدام الله سبحانه. إنما مش قدامكم. صح أنا ضعيفة، ضعيفة لأني قوية، ضعيفة لأني عندي قلب أحس. عمري ما تعاملت معاكم غير بالأدب، برغم السب والشتائم والإحانات اللي تجي منكم كنت أحترمكم، أرد عليكم بطريقة لدرجة أنه تستغربوا مني، لأني هذا هو أصولي وتربيت على هذا الشيء. لدرجة كنتوا تستنوا كلمة ضعيفة مني، جيت وكتبت واخيرا اعترفتي، اخيرا ضعفتي. ضعيف قدام ربي، انا ضعيف قدام الله سبحانه، ضعيف قدام الظروف اللي عم بتصير هنا، مش الظروف اللي عم بتصير بيننا بينكم. لا والله ماني ضعيفة قدام حقي، ما اسكت على حقي. جيتوا تكتبوا احسن. على فكرة رئيسنا قاعد يشتغل شغله، وكل يوم الثاني سجناء بيروحوا طلع الحبشة، بس هاي اسبوع كان مقفل والسجن معبية وما في مكان كافي والأكل كافي والمكيف، فصارت مشاكل هناك وزعلانين على هذا الشيء، مو لأنه هو مو قادر يشيلنا. أسحكم تفكروا أنه ممكن أنا عندي شك ولو زرة قد كده برئيسي؟ لا والله تاج راسي قاعد يشتغل شغله. مين قال لكم تعالوا اسكنوا هنا؟ مين قال لكم ما شاء الله عندكم عيال؟ ايوه، لانه السعوديه كنا حاسين فيها بالامان. سعوديه بلد نحبها وما زلنا نحبها، نحن ما نخون العشره. انا ما قاعد اتكلم على اخواني الفاسدين اللي يجوا خرب البلد، لا، هم حسبي الله عليهم،
الله ينتقم منهم، الله لا يسامحهم الدنيا وآخرة بسببهم، قاعدين يدفعوا الثمن أطفالنا حريمنا. أنا بس قاعد أتكلم على أطفال اللي ما عندهم ذنب، تيجوا تتشمتوا على الأطفال؟ ما عندكم أطفال؟ لا حول ولا قوة إلا بالله. أنا ما أتمنى لكم تشوفوا الشيء اللي إحنا شفناه. الله يحميكم من أي شيء مكروه لا تشوفوا، ولا الله يحطكم موقف اللي إحنا فيها. الله يحميكم. ما عندي سنات في السجن، أنا شفت يعني أنا في نفسي دخلت في السجن، كنت أشتغل وكذا، والله كأنه كرحت يعني أنا إنسان. أوكي كيف الأطفال يموتون بالعطش، في يعني تطريش وأسهال، يعني شيء دحين في الميديات وكذا تطلع شيء شوية بس بسيط، عرفت؟ دحين درجة الحرارة هو 48 و49. يا الله بهذا بدون مكيفات بدون شيء. واحد عاد أنا جيت البيت يعني ما أقدر بالمكيفات، ما أقدر تجلس. هذولا بدون مكيف بدون يعني عطش وحمامات، كيف يسوون سعوديين ما أدري. أنا جلس يعني عشت فوق 20 سنة في السعودية، طيب وبعمري ما شفت زي كذا. نعم. وفي السجن شوف يعني يسرقوهم الفلوس، عرفت؟ مثلا موبايلات ياخذوا منهم الفلوس، اللي شو اسمه يفتشوا في الجسم كله حتى الداخليه. والله العظيم انا كلمت واحد في الداخليه دخل اخذ منه فلوس، عرفت؟ في الشركات شغالين كم سنه بدون حقوق دخلوا في السجن. في اشياء كثير. نعم. ما ندري ايش نسوي، ما ندري. طيب دحين ممكن دحين ما حد يقول يعني كم الناس فوق 50,000 ناس موجود في السعودية يعني مسجونين دحين. والله العظيم اقول لكم يعني حتى الصلاة عيد الصلاة ما قدرت تطلعنا نصلي فيها. انا مقيم دحين. طيب بس حق المقيم والله انا بيتي ما انكسر، بس اشوف والله يعني جيراني اخذوهم واطفال يصرخون حريم حوامل. طيب نعم يعني ما ادري ايش نسوي، ما ندري يعني نبكي لربنا يعني كل احد يدعي على ربنا كل شيء. نعم ادعو الله عز وجل وعلى المظلوم. أيوة. ان شاء الله يستجاب. نعم يا رب. كل احد دحين انا اقول ولا احد ولا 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 مكان، كل احد يرفع يده يدعي ان شاء الله. هذه بكاء الاطفال بكوا والصغار يعني الحوامل، لو تشوف يعني 80% في السجن هم عندهم اطفال او عندهم يعني حامل، عارف؟ انا في الطلقة واحدة في الطلقة في يعني مثلا ربطها رجلها واحد كيف